أرأست زينا كيد تخصاب حزست سالت هجرة وزتا بحبرة سبنا ببركو مدمع زلوا العرب حاضر رأي كله قدم يا منيستر أبي أحمد كلثوم سرحت نياتات منجستي زوبا معراب قدام زوصل وخارد مرت أب متقام نسلام لمعتن ديمقراطي هجر يسرح يوم زعمن يقول ممرات مدلهم كلثوم كاب واتساي بريزيدنت ترامب أبا تشاينا زسالت وعودات حبرا ومردان متأمان زوغل بتايلهم بريزيدنت تشاينا شي جي بينغ سلام أنا هبلي كم يتمسيوز خبركم تملكتنا ساعة حد خوينو ماد زينا جمير له ماد زينا مرح ودما نازريت بريو حبيركم كتأني حفلما حتصر زيناتات كوميشن هاجراو زتات أب أفتاتمون لعلو السبا سلطان فيدرالن كل نقريبهم قدما منيستر أبي أحمد لعلو السبا سلطان فيدرالن كلن كامون أبلات قامت كوميتيتات بيت مهروكل تهزبي أبستر خبلو كوميشن هاجراو زتات أب أفتاتمون لمنجهو قريب اللهم تو كوميشن كساب حزيزة سالتهم عبيت نتفتات زقاتمو بالدهوتاتن نبعلهم زهابو مفتحتاتن زقرب خون كلو نمت أول نتمسرح هاجراو زتا بستحسب اللو لك نمسقام كابستفلاليو مدارك تأكلات بيو قديتاتا تقميجهم كساب حزي أبزنا برسراح كابز غربو قلفو عوتات وشتي كلو زات غاللن زساتفن من اللي لا يتساتفت مخكر كامون 9 هاجرنا زت قالله أب حدش حنك تميسين 34 ورداتات عوت متخاب أجندة من اللين مسرحن يركبوهم بتخلق جت كوميشن مثل استفلالي وكل في مدارك تأكلات بقربان من مخخر إسران كل التنزور تخون سافح تعار كوانتا جبرة بسنك زلوا زي متشوكونات أب كل التجراب زركبة ورداتات زت مكياد كم زي قاله عمل كيتوم نزب الدهوزي ملاش نمهابون تو كوميشن كاب ملا كل التجراي صوتاتو مدارك تأكلاتنا بستفلالي كبابتات هاجرنا زركبو تولت خل التجراين بمكاب أب كتم عديس هباسر حتى أجندا مكاب من اللاين كم زكايدا قليتهم أب زغط المعراف هاجراو مخكر تو كوميشن كسرحم كاب زغمتهم أنفتات وشتي تساتفو بوليتيكاويان تواساتي مقولبات زعباتات هاجراو مخكر مقرات قوباء هاجراو مخكر مكياد كمون أب برك هاجرس من معنى استجبر اللهم وتسيتات مخرى حسابات تفت عملناتهم من متشاو زبلو يركبوهم كيدي اتكساب حزيز تسالت هاجراو زتا أب حبرة سبنا ببركو من دماء زلول عرب حاضر أي خبلوك قدما منيستر أبي أحمد قليتهم كيدي تخساب حزيز تسالت هاجراو زتا أب حبرة سبنا ببركو من دماء زلول عرب حامزر أي قدما منيستر أبي أحمد قليتهم ثم قدما منيستر أب زحلفوا عمتات تهاجراو زتا مسرح زتنا قدمي تنخسقوم بتعجستن بالعلم يا وسنا مقبارن بمسرح حزب زلوا بركين خبزحو كلهم كوميشنرات مسكيبام بهل زتا كم إثيوبيا نزلوا هاجرات أزيو أجداس مخانو بمحبار دول بهل هنز أسيفيك محبر السبد ما زي تحلل ناي مزرراب لمدن زرقانا حبار مدماتن كم زديوون أجنزيبام تخصاب حزيز تجبر مسرح ونا بحبر السبنا ببركم الدمات زلوا العرب حاضر أيوم اتمسرح بكل كرنعت هاجرنا زركبوا لعلى 900 الرأياتات وتسيتات زتن إثيوبيان زنت أبر غيلهم نهاجر وسن رب حز معرفة الزتا جبوت وتسيتات نابزة متزقط المعرفة بالسجاجر لزل أوان كل مدارك تأكلات نسلام حدنا تنزل أمر رجان هاجرنا زرقاقت حبراوت ونعوا من هانت سبزخونا من جدي أصوات أنها جبرون تساوي تقريبا إثيوبيا مس بريكس فتحوي حوافن حقاون سرعات عالم نمهناز قرات يخبل أبو على بريكس تساتف له إثيوبيا قليتهم أبو نيو دلهي هندي زكايد زلو أخيبا منيسترات قدات وتأي أبلات بريكس لأخ إثيوبيا خلاي معلتي ساتف لهم تلأخ محدر عالم
ብዙሕነታዊ ስርዓታትን ጥንቃቐ ዝተመልኦ ሚዛናዊ ዝኾነ ቁልፊ ምምሕያሻት ከም ዘድሊ ኢትዮጵያ ዘለዋ መርገጽ ገሊጻ ምምሕያሻት ቤት ምኽሪ ጸጥታ ሕቡራት መንግስታት ኤዙልዋኒ በመሰረት ስምምዕነት ቅዋም አፍሪካን ኢትዮጵያን ንምዕዋት በቆራጽነት ከም ትሰርሕ አፍሊጡ ስምምዕ ኤዙልዋኒ ሕብረት አፍሪካ ዝሓዞ ናይ ሓባር መርገጽ ቅዋም እንትኸውን ቤት ምኽሪ ጸጥታ ሕቡራት መንግስታት ንኽመሓየሽን ውክልና አህጉር አፍሪካ ዝሓትትን እዮም ፋይናንስን ትካላዊ ሪፎርምን ብዝምልከት እቲ ልኡኽ ኣብ ዓለም ቁጠባ ተመጣጣኒ ውክልና ከም ዘድሊ ኣስሚሮምሉ حتى مركب بر بحر إثيوبيا فتصوم جبون حجاوني خبلو أمباسادر فرنساي أليكس سيلامي قاليتهم إثيوبيا أفدق بحر مركب تكايدو زلات عري فتصوم حجاو مخانو أب إثيوبيا أمباسادر فرنساي أليكس سيلامي قاليتهم ثم أمباسادر الزحتوزي أب عالم ببزح حزبي كابزلون هاجرات ترقحت نزغونة إثيوبيا جبون مخنياتاون مخانو مسجل قالوا زينا إثيوبيا بزنبرم صانحي تزاريبهم بريزيدنت فرنسا إيمانويل ماكرون قدم عامة فرقان بيلو أب إثيوبيا بزجبر وعدات زجلت وقوام ذكرهم أتجوداي حزبون انتخنا مسارتاون حجاون حتى خينو خمس غزل توم أمباسادر أرجعيتهم توم أمباسادر إثيوبيا زلوا سفيح وطر حزبن ملك مدراوي أكمامتان كم عند مخنيات إساميم بزحات عزبتي كم سما معلو جوداي كيح بحري مستاريخاوي ورشا إثيوبيا مسد انتاو سلطانة مصر مسرتا هاجر منجستا مس هاجراوي دحننتان مس نويح قطبا وشتوتاتن طبق متأثار زلوهم إثيوبيا نزم الكام دراوي تاريخان قطباون عودي مسارات بمقبار أبا حبراوي تربحنتن شركنتن استمسرت تبتصحنت أفدق بحري نمرقات كمون حبراو لمعات حجزو زاتتات كتكايت أني حيام إثيوبيا واننت أفدق بحر بزملكاس زلوا لؤلاوي مسل مرقات أب منجو ولدتاس تساجرة إزحتوزي بدبلوماسيون حجاون منجدتات مفتوحن خركب تسرح لهم طبعا بصدر هاجرون فرنساين حتى أفدق بحر إثيوبيا يعني مفتاح زجبرو هنا استيت عرتات المرقاف دلوت مخانا محبار أبز مدايزي فرنساي تبركتوز خونه يكون حاجز نتهاليو دقف المهاب دليت للنايلوم تخكلنيا مرداتا أماتا إنستيتيوت ميترولوجي إثيوبيا خقاطمو زخولو حدقاتات المزوار آخلي إلهم منيستر ماين دكتور إنجنر هابتامو إتفام قام أماتا أوان تصديان ناي مزاخرامات أماتن علاو زقبرلو مدرخ سالت ألهم منيستر ماين إنرجن دكتور إنجنر هابتامو إتفا تخكلنيا نت مرداتا تنبيا إنستيتيوت ميترولوجي إثيوبيا 900 إتاوي باتحي إلهم زيد ما خقاطمو زخولو حدقاتات المزوار كم زخالب مقلات عقم مفتز أمن سريت مرداتان ات إنستيتيوت كم زعبي الرقاقيتهم ماد زينهم أبا مكتال تركبوا بزرزر نابز حرنايم قدات كنحلف حبراو تاريخ نمهنات حبرا بهراو حد الناس مصنع قد يوم يتبعانون حبراو حد الناس أبزت أنخرو حبراو زانتاتات كمسراتو يقبع نز أبصاب مقدلاو الدرجة لبرهان قرماي تنكر حنت هاجر زكان هاجر بزعبا بهلا بستقلص له منجدي ويدما بستقلصو زانتان خالوت نز تقبلهم بزبو افلطو لكعيو حبراو زانتا دما كله معرز رداد له غدايو حبراو زانتان تلو هاجرن هاجر منغستي يابسمع حزبتاتن حبراو مردا استمسرته يخونيو تركت تاريخ ويكا زانتا حنت هاجر نخصنحن هلونا تحليو نخصنا زغبر متحازي ايو الى يحسب اگر بتركت ነው የሚገነባው
ያለ ትርክት የተገነባ ሀገር በተረኽ ወይ ከዓ ዛንታ ትህነጽ ብዘይ ተረኽ ዝተሃነጸ ሀገርውን ኣብ ዓለም የለን ተረኽ ዓለም ንርኤሉን ውሳነ ንህበሉን ሓሳብ እዩ ተረኽ ይኹን ኢልና ኢና ንሃንጾ ጎርጎራ ሓላላኬላ ወንጪ ተግባራት እዮም ግን ድማ ዓርሶም ክኢሎም ተረኽዮም ኣካል ህንጸት ተረኽዮም ሓበራዊ ዛንታ ንምህናጽ ሕብረ ብሔራዊ ሓድነት ምጽናዕን ሓበራዊ ተረባሕነትን መሰረት ህንጸት ሃገር ምቕማጥ የድልዩ ነዙ እውን ተማሊ ሎሚ ጽባሕና ዝተኣሳሰሩ ሓበራዊ ዛንታ ጥበባዊ ዝኾነ መንገዲ ምቕማጥ ይግባእ ይብሉ የአድዋ ሙዚየም አሁን ገላጭ ነው ሰው ባትነግረውም ሰው አይቶ ይረዳዋል ግዴታ ሙዚየም ዓድዋ ገላጽ እዩ ንሰብ መረዳ እንተዘይክኢልና እውን ሪኡ ይርዳ እዩ መረዳ ግድን ኣይኮነን ሓደ ዝገብረና ህንጸት እዩ ጥበባዊ ብዝኾነ መንገዲ ታሪኽ ዝገልጽ እዩ ኢትዮጵያውያን ሕብረ ብሔራዊ ሓድነቶም ኣብ ዝተጠናኸረ ሓቀኛ ዛንታ ክምስረቱ ይግባእ ኣብ ኢትዮጵያ በሓድነት ግዛት ዝነብሩ ዜጋታቱን በሓባራዊ ተዘክሮ ሀገር ከሃንጹ ይግባእ ብዙዎቻችን ለህዳሴው ግድብ ያዋጣነው ህዳሴው ግድብ ሂደን ብቻ አይደለም ሳንሄድ በመንፈስ የዛ አካል መብዛሕትና ንግድብ ሕዳሰ ዘዋጻና ናፍቲ ግድብ ከይድና ኣይኮነን በመንፈስ ኣካል እቲ ግድብ ኮይና እዩ ንምንታይ ሓበራዊ ታሪኽ ዝህነጽ ብሓበራዊ ተዘክሮ ስለ ዝኾነ እዩ ኣብ ኩሉ ታሪኽ ከይንሳተፍ ንኽእል ኢና ግን ድማ ሓበራዊ ተዘክሮ ኣለና እዚ ሓበራዊ ታሪኽ ወይ ድማ ተዘክሮ እዩ ዘንብረና ዝተፈላለዩ አረዳዳታት ታሪክን አገላልጻታትን ንምቅራብ ተዛዕበይ ምስለ ሀገር መሕሳብ በሐወርን ዘነበረ ህዝቢ ዘጠቅም መንገድ እዩ ዜና መረጻም ብሔራዊ ቦርድ መረጻ ኢትዮጵያ ምስ ፓርቲታት ፖለቲካ ተዛትዮም ብሔራዊ ቦርድ መረጻ ኢትዮጵያ ዋናው ሁነታት ከይድ ሸዋሕፍሻው መረጻ ብዝምልከት ምስ ፓርቲታት ፖለቲካ ተዛትዮም አካቢት ቦርድ ሜላት ወርቅ ኃይሉ ኣብቲ እዋን ከም ዝበለው እቲ መድረኽ ፓርቲታት ኣብ ምድላው መረጻ ዘጋጠመዎም ጸገማት ብምልዓል መፍትሒ ንምሃብ ዝዓለመ እዩ ቦርድ መረጻ ንመዓልቲ መረጻ ሂደት መዓልታት ኣብ ዝተርፍዎ እዋን ካብ መን እንታይ ተጽቢት ይግበር ኣብ ዝብል ጉዳይ ምስቶም ፓርቲታት ከም ዘተ ተዛሪበን ምስ ፓርቲታት ፖለቲካ በአካል በመርኻብ ካብ ምዝታይ ብተወሰኺ ልውውጥ ሓበሬታን መቅልጣፍ ዲጂታል አማራጭታት ከም ዝጥቀሙን ሓቢራን ኣብቲ እዋን ዘተ ዝተሳተፉ ፓርቲታት ንጎስጓስ መረጻ ዝተደልደለ ገንዘብ ውስን ምዃን ኣብ ሓደ ከባቢታት ዘሎ ኩነታት ጸጥታን ኣብ ልዕሊ ሕጹያት ተወዳደርቲ ዝበጽሕ ምንግልታዕ ሓዊሱ አጋጢሙ ዝልዎም ጸገማት አልዒሎም እዮም ታሕተዋይ ውዳበ መንግስቲ ዝርከቡ አፈጸምቲ ምትሕላፍ ደንቢ እናተፈጸመ ይርከብ ዝበሉ ቶም ተሳተፍቲ መዓልቲ መሃብ ድምጽ ንኽነዋሕውን ነቲ ቦርድ ሕተ ቀሪቦም እዮም ተን አካቢት ኣብ ዝሃብኦ ምላሽ ፓርቲታት ዘጋጠሞም ጸገማት ንምፍታሕን ተሓታትነትን ምዕሳልን ጥርዓኖም ብሓበሬታ ደጊፎም ንኸቐርቡ ኣገንዚበን ሰራሕተኛታት መንግስቲ ዞባ ምዕራብ ጎጃም ዝወሰድዎ ካርድ መረጻ በመጥቃም ንሰላም ልምዓትን ዲሞክራሲን ሃገር ይሰርሕ ኢሎም ንዝኣመንሉ ንምምራጽ ተዳልዮም ይርከቡ ሎሚ ኣብ ኢዶም ዝሓዘዎ ካርድ መረጻ ንቐጻሊ ዕጻ ሃገር ልዑል ዋጋ ዘለዎ ምዃኑ ብምግንዛብ ዜጋታት ኣብ መዓልቲ መረጻ ንቑሕ ተሳትፎ ክገብሩ ከም ዝግባእ ጻውዒት ተቐሪቦም ንጸብጻብ ሳሙኤል ወርቃየው ደሃብ ያሲን ዜጋታት ይጠቅመን እዩ ንሰላም ሃገርን ምርግጋዕን ኢሉውን ልምዓት ሃገር ይሳለጥ እዩ ንዝብልዎ መንግስቲ ንምምራጽ 24 ግንቦት ኣብ ምጽባይ ይርከቡ እቲ መረጻ ሰላማዊ ዲሞክራሲያውን ዕወትን ኮይኑ ንኽዛዘም ኩሉ ከም ዜጋ እጃም ክዋጻ ይግባእ ሰራሕተኛታት መንግስቲ ዝተፈላለዩ ትካላት ዞባ ምዕራብ ጎጃም እውን ንዕውትነት መረጻ ግቦኦም ኣብ ዝዋጽሉ ጉዳያት ኣድሂቦም ተዛትዮም እዮም ኣብቲ መድረኽ ዝተሳተፉ ሰራሕተኛታት መንግስቲ ከም ዝገለጽዎ መረጻ ውክልና ህዝብን መግለጽ ሉዓላውነት ሃገርን እዩ ዲሞክራሲያዊ ኸይዲ ምስላጡ ድማ ንምርግጋዕ ሃገር ንሰላምን ዘላቂ ልምዓትን ወሳኝ ምዃኑ የገንዝቡ ምርጫ በነገራችን ላይ በአጠቃላይ የውድድር መንፈስና መረጻ በሐፈሻ መንፈስ ንሕንሕ መድረኽ መረጹን ጥራሕ በመዃኑ መረጻ ዘይሳለጠት ሃገር በመረጻ ዘይተሳተፈ ህዝቢ ክንደየናይ በቤት ምኽሪ ክልል በባይቶ ወከልቲ ህዝቢ በሐፈሻ ሕቶ ልምዓት ህዝቢ ዝውከል በወከልቱ በመዃኑ ንሓንቲ ሃገር ምዕባለ ስርዓት ዲሞክራሲ ባህል ንኽኸውን መረጻ አድላይ እዩ ዋና መሓዳር ዞባ ምዕራብ ጎጃም አይተ እድሜ ዓለም አንተነህ በወገኖም መረጻ ህዝቢ ብሕገ መንግስት ዝተዋሃቡ ናይ ምምራጽን ተመራጽነትን መሰል ናይ ምጥቃም መግለጽ ዲሞክራሲ ምዃኑ ገሊጾም ስልጣን ህጋዊ በሆነ መንገድ ማታገኝ ከሆነ
ስልጣን ሕጋዊ ዝኾነ መንገዲ ዘይትረክብ እንተኮይኑ ቀጻልነት ዘለዎ ብህዝቢ እምነት ምህላው ኣብ ሕቶና ኣተወይ ዝኸይድ ሃገር እውን ከይትረጋጋ ይገብር ብምዃኑ ከም ማሕበረሰብ ልምድና ክኸውን ይግባእ ፓርቲታት እውን ዕላማኦም ናይ ዓርሶም ማኒፌስቶ ቀሪቦም ብግልፂ ንህዝቢ ብዘይ ጽዕንቶ ብዘይ ፈላላይ ቀሪቦም ህዝቢ መርሕኒ እዩ ዝበሎ ጠቕመኒ እዩ ዝበሎ ብናጽነት ንኽመረጽ ዕድል መሃብ እዩ ኣማኻሪ በዓል መዚ ቁፅፅርን ክትትልን ሕርሻ ኣይተጥላሁን ዓለምነህ ብወገኖም መረፃ ዜጋታት ንመንግስቲ ብነፃ ድምፆም ዝመርፅሉ ኸይዲ ብምዃኑ ፍትሓውን ሰላማውን መረፃ ምስላጥ ኣድላይ ምዃኑ ገሊፆም እንደ መንግስት የራሱ ድርሻ አለ ከም መንግስቲ ናይ ዓርሱ ብጽሒት ዝሕዞ እቲ መረፃ ነፃ ፍትሓዊ ግቡእ ዝኾነ መረፃ ንኽካየድ ትፅቢት ይግበረሉ ተንሓናሕቲ ፓርቲታት እውን ብስርዓት ዲሞክራሲ ሕጋዊ ስርዓት ተቐቢሎም ምኽባር ኣለዎም ተሳተፍቲ መድረኽ ዝሓዝዎ ካርዲ መረፃ ልዑል ዋጋ ከም ዘለዎ ሓቢሮም እዮም ምምራፅ መሰረታዊ ግቡእ ምዃኑ ብምግንዛብ እውን ዝወሰድዎ መረፃ ካርዲ ብምጥቃም ንሰላም ልምዓትን ዲሞክራሲን ሃገርን ይሰርሕ እዩ ኢሎም ንዝኣምንዎ ፓርቲ ድምፆም ንምሃብ ድልዋት ምዃኖም ገሊፆም እቲ መረፃ ፍትሓውን ነፃን ሰላማውን ክኸውን ተዋዲድካ ምስራሕ ከም ዝግባእ እውን ገሊፆም እዮም ሚኒስትር ንግድን ዞባዊ ምትእስሳርን ካሳሁን ጎፌ ኣብ ዝሓለፉ 10 ኣዋርሕ ካብ ንግዲ ወፃኢ 8.7 ቢልዮን ዶላር ኣታዊ ተረኺቡ ኢሎም ፍርያት ዕዳጋ ኢትዮጵያ ኣብ ፍርያታት ሕርሻ ኤክስፖርት ቢዝነስን ከምኡውን ኣብ ምጥዓም ቡንን ምውፃእ ደረጃን ንሰለስተ ኣዋርሕ ዘሰልጠኖም ሰብ ሞያ ትማሊ መሪቖም ዶክተር ካሳሁን ጎፌ እዋን ኣብ ዝሓለፉ 10 ኣዋርሕ ካብ ወፃኢ ንግዲ 8.7 ቢልዮን ዶላር ኣታዊ ክርከብ ከም ዝኻለ ብምግላጽ ክሳብ መወዳእታ በጀት ዓመት ኣታዊኡ ናብ 10 ቢልዮን ዶላር ንምብጻሕ ተሓሲቡ እናሰርሐ ይርከብ ኢሎም ኣካዳሚ ፍርያት ዕዳጋ ኢትዮጵያ ብቑዓት ሰብ ሞያታት ኣብ ምፍራይ ዝበረታታዕ ተግባርና ወገነ ከም ዝርከብ ብምሕባር ዘበናውን ውፅኢታውን ስርዓት ወፃኢ ንግዲ ንምህናጽ ብፍልጠትን ክእለትን ዝደንፈዕ ሓይሊ ሰብ ምፍራይ ወሳኒ ከም ዝኾነ ኣመላኺቶም ተመረቕቲ እውን ነቲ ወፃኢ ንግዲ بفلتاتن كالاتن نممرا حبز قبر زعري لعل إجام كلومي وبالهم قلقالو سينا إثيوبيا سابسيبو زينو تسايم بريزيدان ترامب أبا تشاينا زقبر وعودات حبراو مرد أنا متأمانن زا قولبتيلوم بريزيدان شي جي بينغ بريزيدان تشاينا شي جي بينغ بريزيدان أمريكا دونالد ترامب نابا بيجينغ زقبر وناي سلسة معلتات عودات أبا منغو خلتين هاقرات مرد أنا متأمانن زاد أنا خرائلوم شي جي بينغ عودات ترامب خلوم أكالات سعرتي بزخونولو تاريخاوي أدلاين وانوز حلون كبلو قليج أموم كالتي أم راحتي استرقاقا قطبان ركب نقدن محلاو أب استفلاليو زفرات تقبراو متحبارنا مسفحن حبراو سقاطات بأقباون مفتحن أب سممعنت بزي حميم بريزيدان شي جي بينغ تشاينا نا أمريكا أب عالم لخان زباون قدات متحبارو كتناخرو مسمع معام حبيروميم زعودات نترامب أب وشتي تشعت عمتات ناب تشاينا استقوعزة فلاماي أب سلط أنزلو بريزيدان أمريكا يقبرون ماد زينا قدم مززامو عند نطبطات زينا كيد تخصاب حزة تسالت هاجراو زاتا أب حبر السبنا ببركم الدماء زلوا لعو الربحة زرعي خلوك قدماي ميستر أبي أحمد قليزوم